ربد بن سیما ہم فی وجوہی من اثر السجود تہتر پانے فکری ان کم چھے نبر کن یل تی وچوک ہم یل سال نماز اندر چھا آسان تا شد مکلو ہم چھے دشن کنونا السلام علیکم برحمت اللہ خوبر کنونا السلام علیکم ورحمت اللہ وچو عبادت باطنی اثر یہ تھس پت وچو ظاہری امیک پریکٹیکل ہم چھے دشن کنی مسلمان چھے ہم چھے من ونان دبان چک اجنی چھو سلامت نوائی تو مالی شر نوائی تو جوانی شر نوائی تو ہندیس عزت اس تخلیف کپر دچن کن پت پھیران کھوری کن دبان چک اے کھوری کن روزن والیو نوائی تو میانی طرف مالی شر نتون دیس مالا شر نتون دیس جان شر نتون دیس عزت شر نبر کن چی تم تیتی آسا ونی ویس کرا پانا سوال یہ سبت یس ٹھوک اللہ تعالیٰ پنیس مقدس کلام اس مز امیک حتم ہسٹیشن مے باسان اس سماج اس مز لبنے یوان اچ اندر کین ونا السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ مگر نبر کین اسا نہ کھکے زنگ زنگ مول پراٹا دستار والا عزت اس گندا نہ کھکس پت عزت اس گندا نہ کھکس اللہ تعالی کرے رحم بے عزت کرنے کی کوشش کر بدنام کرنے کی کوشش کر یہ چھ سون نبر کین ظاہر تمت مطلب گو فیس از دی انڈیکس اف مائنڈ اچھتے اندر تی اسکیما زگم اصلاح کرو بیتنی اصلاح پانس اسی کس تذکیہ شو اندر گمت تھی رب العالمین کران تعریف سیما ہم پی وجوہیم من اثر سجود چاہے انصار چھے چاہے مہاجر چھے مگر یہ سات آخری ایاموش تمسار کرو خاص سو طبقہ اوسیکم بالانصار بسو انصارن متعلق وصیحت کرن وصیحت تکیزی تیمان شیچ واتنا ابو بکر صدیقن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو اشیو واریہ دوگی میت نبر نیرنسی تا انصارن سمکھنس یمچی نبرکن ودان یمچی ودان نبرکن ایسی گئی نسو مجلس اتند کہیں یس مجلس اس گسان اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ وبرکاتہ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدنا علما سبحانك
فلا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ألا فإن خير الهدي كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تعالى في الكلام المجيد والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل. اللهم اجعل القرآن لزيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا شر ما قضيت يا عزيز يا غفار. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اشف مرضانا ومرضى الحاضرين. اللهم اشف مرضانا ومرضى السائلين. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. اللهم إنا نعوذ بك من شر فتنة الدنيا والآخرة. اللهم إنا نعوذ بك من كل شر. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللہ تعالیٰ سے تعریف حمد شکر. یم رب العالمین پنن کلام بذریعہ وحی واتنو نبی رحمت استعان صلی اللہ علیہ وسلم ام پتن لجت کتب شکل سانی خطر روز یہ کتاب رہبری تو رہنمائی کرنے خاطر قیامت استام موجود یم تفکر کرن وال تدبر کرن وال غور فکر کرن وال دانا عقل مند گھاٹی سوچن وال اللہ تعالیٰ واریہ جائن قرآن مقدس مز فرمومت اکثر ہم لا یعقلون. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کم تم لوگ یم عقل کام ہوں کم تم لوگ یمن تدبر کم تم لوگ کلیل ما تذکرون کم تم لوگ یم نصیحت رٹان کم تم لوگ یم غور فکر کران دانا ہشیار عقل مند یم کم یم غور فکر کر اللہ تعالیٰ سند کلام یہ کوتا وزن دار ات کچا عظمت ات کچا فضیلت ام پت وحی کران پنس پیغمبر صلی اللہ ات کلامس من تعریف کران پیغمبر سندین صحاب اک عقل وول اک تدبر کرن وول غور فکر کرن وول یمس اللہ تعالیٰ آس بصیرت دمس اللہ تعالیٰ آس سین مترومت پن ہدایت خاطر سیل قرآن آس کھولان پتہ دپان یمن کلام یمن حرفن یمن الفاظن یمن کوتا وزن آم اللہ تعالیٰ سند کلام یمن کلام من رب العالمین نبی رحمت صلی اللہ علیہ وسلم سندین صحابن تعریف کران
تعرف دمن تمن تعرف سبحان تمن تم کمن صفتن ہند ملک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن کم اوصاف یہ قرآن کران بیان یہ رود یہ قرآن برابر قیامت تام ان والن تمام لوکن ہند خاطر کہ تہ گو نبی متعلق لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اخ اسوۃ حسنہ بے بوجھ تمس پیغمبرس پت پت یس جماعت چھ والذین تبعوہم بإحسان رضی اللہ اگر تمن تھی اتباع کرو تیل چھو برس اگر تمن تھی بے شائع فرمان فآمنوا بمثل ما آمنتم فقد اهتدوا یم پیغمبرس پت پت صحابی چھ اگر یہ وقت رٹو تیل چھو می سین تمن تو چھو ہدایت یافت یہ چھو رب یہ چھو قران تھس یہ چھن کوئی مولوی صاحب کات وے مچھو تعریف تار چونکہ اس موضوع بہت ونان کہ آخری ایامن من کمن کمن کتھن ہند خیال تھو امت خاطر محمد رسول اللہ تمن من اک عقائد درست عقائدن ہند اصلاح توحید اس پر زور دیم چیز سنت اس پر تریم چیز صحابہ ہندس عظمت اس ہندس محبت اس پر رب کرن تعریف من صحابہ وچو مرحلہ وار والذین معه گڈ کرن ستار محمد رسول اللہ اے لوکو یہ چھ رب العالمین سن کلام اے لوکو محمد رسول اللہ تی ونیو امس پیغمبرس کیا ونیو مگر رب چھس ونن یہ چھ رب العالمین سن رسول رسول اللہ تی ون توس محمد بن عبداللہ مے گھس نہیں کہیں یہ چھ رب فرماوان مگر بچھس ونن محمد رسول اللہ یہ چھ رب العالمین سن رسول والذین معه بیم امس چھ تم کم اس تمسا اصحاب رسول صلی اللہ علیہ وسلم والذین معه اشداء علی الکفار رحماء بینهم یمن چھ کفر خران یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن چھ نا فرمانی خران یمن چھ شرک خران کیا فرمان رحماء بینهم گڈ نک لفظ یم چھ ہوت مقابل شدت کران دیم چیز رحماء بینهم یم چھ پانوان اخ کس پر رحم کرن ول یا رسول اللہ یمن رب ون یم چھ اخ کس رحم کرن ول یم چھ رحم دے یمن اندر چھ رحم بریت کوٹ کوٹ کر اخ کس پر یم گئی اخ کس پر مہربان والذین معه اشداء علی الکفار رحماء بینهم تراهم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا تریم چیز تراهم اے لوکو رب العالمین چھو فرماوان تراهم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا یلکی تی وچوک یم چھ زن عبادت سندر آسان یتھس تی وچوک رب آئی آئی سمجھا ترا ہم فضلا من اللہ تیل آسن رب سن فضل ثاران یتھس آسن تتھس یم دکانس پیٹھ استن یم ملازمتس پیٹھ استن یم کاربار کرتن یم زمینس پیٹھ استن یم مسجد اندر استن مسجد نبر آسن یم کیا شاہ آسن تراہم رکعن سجد یبتغون فضلا من اللہ ورزوانا یمن چھ رکوچ حالت پر جائی یمن چھ سجدچ حالت پر جائی یم چھ مسجد منزو یور سجدک اثر آسن کے یبتغون فضلا من اللہ ورضوانا یس تیم عمل کرنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوکن کریو اعلان یس تیم عمل کریو یمن چھو یتی مقصد یبتغون فضلا من اللہ ورضوانا یمن چھو رب سن فضل تلاش یم چھا سن دپن اج گوس رب راج گسن رضوانا یم چھ دپن اج گوس اللہ تعالی خوش گسن یمن چھ ہر کنی عملی منز آسن رب سن رضا مندی تو رب سن خوش نودی حاصل کرنک مقصد یم چھ یمن مقصد ٹوٹ اک کوئی مقصد کور ایت تھس ربن بیان یہ ز عمل یم کور نہ بی دیم مقصد یمن چھ نہ ذاتی مفاد خاطر نماز پران کہ یمن چھ نہ ذاتی اگر از مقاصد باقی باقی چیز تو حکم کرن تو یہ کام کرن تو عمل ہن دیوان ناو دینک دیوان ناو یا سا پانن مقصد یا سا ہویوک مقصد یا سا بے کا مقصد یہ چھوئی نہیں یمن یبتغون فضلا من اللہ ورضوانا یمن چھ اکوئی مقصد رب سن فضل تو رب سن رضا مندی مسلمان اس گسی آسن تی کردار گسنا پرت کوئی عمل مز گسا
امہ پتہ وچھو اللہ تعالیٰ کیا چھ الفاظ تعریف کران یمن ژورم چیز سیماہم فی وجوہہم من اثر السجود تلز وچھو یہندین سجدن ہند اثر چھ آسان یہندیو بتھو پیٹھ تہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہس پتمہ جمعہ عرض کران اتس گھس نہ مراد نین یہ کہ سجدہ سیت اس ٹاٹھس پیٹھ چھ آسان کنس ترمت نشان اتس چھ یہ مراد یم نشان اتس چھ رب سمجھاوان سیماہم فی وجوہہم من اثر السجود یل تہ نبر کن وچھوک یہندیو بتھو پیٹھ چھ سجدک آثار آسان یعنی کہ سجدہ ییمہ سات مسلمان چھ تراوان یہ کس ترائے اللہ تعالیٰ سجدہ چھا بیے کنس محض فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک اجازت ایک صحابین کریو عرض دپن ہتس بگوس ہور عجم بگوس مختلف ملکن ات وچھم بادشاہن تراوان یم پنن وزیر سجدہ اس تہ چھ دل دپن اس تراوو ژے سجدہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی رحمت کورکھ منع فرموک نہ سجدہ چھ صرف ذات پاک حضرت ربن کور یہ لفظ اتس استعمال یس صرف رب سند خاطر دپن سیماہم فی وجوہہم من اثر سجود یس کام یہ مسجد مز رب سند خاطر کران امیک اثر یہندس ظاہرس پہ نبر کن آسان حضرت فاروق اعظم بہس پتم جمعہ عرض کران حضرت فاروق اعظم تران بیان ات آیتس تشریح حضرت عثمان دونوے کران دپان اس یمو باطنی اصلاح کور سجدہ کس حالتس مز عبادت کس حالتس مز باطنی اصلاح کور پنن عقائدن صحابو امیک ظاہر ہو تمو پریکٹیکل نبر کن یتھس ونک ایاک نعبد و ایاک نستعین یہ گئی باطنی تربیت چھ رب دپن ژ کر باطنی تربیت باطنی اصلاح چھ یو چھ عبادت کرن چھ یو چھ مدد منگن امیک پریکٹیکل گژھک ژ نیبر کن تہ آسن توے اس تم صحابہ اگر چھ زمیندار ٲسۍ بے خبر ٲسۍ ان پڑھ ٲسۍ تم چھ پتہ تم کیا ٲسۍ ونان یلی کہت اوس آسان یلی کن قسمچ مصیبت اوس یوان تم ٲسۍ دپن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حلق المال وجا وجا الیال سون مال گو حلاق اس عیالس نقصان وات نو خطر نبی رحمت اوس فرماوان مے نش کیا جائے وی مو اس یور کرن ارز فد اللہ لنا رب العالمین اس کر دعا سوئی کر سوئی مشکل حل یم ٲسۍ زمیندار یمن اوس نہٕ علمٕے ییٚمہِ امام بخاری یَن چھِ یہِ کِتاب الجمعہَس منٛز یہِ حدیث اوٚنمُت دَپان ییٚمہِ شخصن یِتھۍ الفاظ ؤنۍ سُہ اوس نہٕ بِچارٕ یِم زَن دیٖنی آدابو نِش پوٗرٕ بے خبر سُہ گوٚو خۄطبَس دورانٕے کھڑا دوٚپُن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حلق المال وجاء الیال اَسہِ حظ چھُ باسان مال گژھِ ہا لوٗر روٗدٕے چھُنہٕ پیٚوان أسۍ حظ گٔے پریشان سُہ گوٚژھ وَنُن مِمبرَس پٮ۪ٹھ ٲسۍتھٕے نبی یَس حالانکہِ عظیٖم محمد رسول اللہ عظیٖم ذات چھِ حظ تِژھ کانٛہہ عظیٖم شخصیت چھِ حظ تِژھ کانٛہہ سُہ گوٚژھ سُہ آرٲز وَنُن دَپُن گوٚژھ ہَتھ حظ ژٕ ترٛاو حظ روٗد گوٚژھ نہٕ حظ وَنُن نہ تٔمۍ وَنہِ فد اللہ لنا وٕچھِو سجدن ہُنٛد اثر عملی زندگی پٮ۪ٹھ عقایدن ہُنٛد اصلاح پرٛیکٹِکل ظٲہِر تِہُنٛد تٔمۍ ووٚن دوٚپُن نہ حظ خۄدایَس کَر حظ دعا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلکہ راو عبداللہ ابن عباس کران بیان ییٚلہِ تِم بیمار تہِ ٲسۍ آسان تَتھ حالتَس منٛز تہِ وٕچھو تِمن یُس عقایدن اصلاح اوس تَمیُک ظٲہِر وٕچھو پرٛیکٹِکل عبداللہ ابن عباس کران اَکہِ دۄہ پنٛنٮ۪ن دوستن بیان دَپان چھُکھ الا اوری خی امراۃً من اہل الجنہ میانیو ساتھیو میانیو یارو تُہۍ وٕچھوُکھا تۄہہِ ہاوو بہٕ سۄ خاتوٗن یۄس زٔمیٖنَس پٮ۪ٹھ چھِ پَکان مگر میانہِ چشمہٕ چھِ وَنان یہِ چھِ جنتہٕ مٔنٛزۍ پَکان اللہ اکبر یہِ کیاہ وَنان عبداللہ ابن عباس وَنان یہِ کیاہ وَنان دوٚپنَکھ مانے گوٚو یہِ چھِ خاتوٗن سۄ یا چھِ دُنیاہَس منٛز پَکان مگر جنتٕچ سٹِفِکیٹ چھَنہٕ رٔٹمٕژ اَز دربارِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ ابن عباسس کوٚرُکھ عرض تہِ کِتھ پٲٹھۍ ژٕ کِتھ پٲٹھۍ چھُکھ یہِ وَنان یہِ ووتُکھ واپَس حاجہِ ہِل مَرتہٕ سودا ہو کیٛاہ چھَنا ہۄ خاتوٗن یۄس کرٛہنہِ ژَمہِ ہِنٛز چھِ خوٗبصوٗرت نہ چھو نہٕ یہِ کیٚنٛہہ یہِ چھِ کرٛہنہِ ژَمہِ ہِنٛز سودا یہِ چھو کرٛہِنۍ نہ حظ یِہے چھِ یہِ دوٚپنَس اَتٮ۪ن نبی یہِ آیہِ اَکہِ دۄہ در خدمتہِ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قالت أمی کوٚر عرض دوٚپُن اِنی اُسرفو و اِنی اتقشفو مےٚ حظ چھِ مِرگی یِوان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم أمِس ٲس مِرگی یِوان
مے حس مرگی مگر ومت مرگی ہندس حالت مز چکر پہ مے پی آن میان جسم پہ آن کن سات لباس اور یور تہ گومت یعنی بس کھوچان بے پرد گھس نا گھس مے کیا پتہ آن تمہ سات جسم مے کس حصہ یل یہ خاتون کران آز رسول اکرمو فرموس ون کیا مسلج فد اللہ علی تلس دعا منگ پنس محبود برحقس میان خاطر مے کرہ شفا یہ زن آم خدا منگ دعا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونس پتہ یہ عظیم تو اعلیٰ اخلاقن ہند پیکر اہم دعا کر قبول حضرت اللہ جل جلال کن سات اچھا کنس پہ نظر ذرزی دعا اللہ کرن سی دعا قبول امس زان تہ بچار تکلیف یہ دان امس ہت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے کر دعا مے مرگی مرگی ہندس حالت مجھ لباس اور یور کن سات گا نبی رحمت فرموس ہٹمٹ فرموہس نا جبریلن کر وہائے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ پتہ یہ اللہ تعالیٰ ہن ترمز آزمائش مز یہ پام کسی بیمار دیوان یہ اللہ تعالیٰ ہن ترمز آزمائش مز مگر ربس تیز پسند ام سن صبر مت ونتس کہین ربس گو تیوت ام سن اگر یہ بی ات پہ صبر امس دی ڈک جنتس کن حضرت اللہ یہ سی پہ امس فرمو امس زنہ نبی رحمت دس اے مین ہمشیرا اگر صبر کرک جنت دی پروردگار جنت دی اگر تکلیف اس پہ صبر کرک بے صبری گھن تکلیف اس پہ کریں کھانا بیمار سہ گھس دپان ظہرے گوس نا مسلمان ون پتہ اگر لوگ دن پام تہ دین ثر راج رب سند فیصلس اللہ نوازی پنہ رحمت ست دپن نبی رحمت فرمو ث گھی جنتس اگر ث دس پہ صبر کرک نل بن شفا تہ پتہ یہ کتہ اخرت پسند امن یور ام کور عرض دپن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے نا تیل شفا ضرورت یل مے اللہ تعالیٰ دی جنت زبان درفشان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیل مے بیماری ضرورت مگر جنت رٹ تیل کر بہ صبر برڑ بیماری بعد سال یہ دو دک یت محدود لمٹڈ یت پیریڈس اندر کس تام وری یہ ژال بہ مگر یل مے اللہ تعالیٰ نواز مرن پتہ تیل مے تی بہتر مہ کریو شفا اللہ مگر اخ عرض چھم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی رحمت فرموس کیا فرموس کرتا اخ دعا یین مے مرگی بتا پان تہ مگر لباس گھسم نہ اور یور گھسن بے پرد گھسس نہ گھسن تمہ خاطر کرم دعا باقی چھ مے کہیں ٹینشن گو یہ خاتون امن اس یت عقائد ث منگ دعا ربس سیما ہم فی وجوہہم من اثر السجود یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم صحاب چھ تم بیاکھ تعریف چھ یمن یہ بیاکھ پہچان چھ یمن یہ سجدن ہند اثر چھ یہند باطنی اثر چھ نبر کن ہند ظاہرس پہ ام نماز پران ایاک نعبد و ایاک نستعین یہ پریکٹیکل ظاہر گھان نبر کن یم سجدس من ونان سبحان ربی ساری کھت بوڑ حضرت اللہ توے تم جنگل مز پکان سہو ونج جنگلی جانور تہ کھوچان توے تم آب دان گرس وس بسم اللہ توکلت علی اللہ یم ونان سجدس من باطنی اصلاح کران پانس باطنی طور کران تیار پتہ اس یہند ظاہر آسان یہ سبحان ربی العلیٰ یہ سجدہ یہ اللہ تعالیٰ اس امس بغیر اس نے یہ کل جھکان کن جائے پتہ اس ایک تشہدس مز ونان نماز اندر وچھو اچھی نماز پران اتحیات للہ وصلوات و طیبات ساری عبادت صرف چانے خاطر میں رب ساری عبادت چاہے بدنی عبادت یا مالی عبادت ونیو کم چترومت گار سن خاطر یہ تس کم صحابن چترومت یم صحابن خارات کو رضائی حضرت اللہ یم کا عمل کو رضائی حضرت اللہ اتھس نے کنی قسم چھ ملاوٹ اتھس نے کنی قسم چھ ملاوٹ تکیز یم اس پریکٹیکل ظاہر ہوں یہن کنی سات چھے اس ونان پانے ون یلن اس کتھ کرو آپ چھو ونان بیز دپان چھس مے طور اہزو کتھو تل فکری اصل مقصد کیا چھ امس یہ جانچان یا کن سات پانے ون بی کت کران دپان چھ ہے اہند بتھ پہ ننان یہ کیا یہ انگریزس مز اخ کہاوت اخ فیس از دا انڈیکس آف مائنڈ
دپان امیک معنی گو یہ کہ مائنڈ ہسا اشار کران اہند بت اشار کران اہند دماغ کیا وان سوچا بت اہند اشار کران یہ انگریزس مز کہاوت رب دپان سیما ہم فی وجوہ من اثر سجود تہ تر پانے فکری یم کم چھ نبر کن یل تہ وچھوک یم یل سب نماز اندر چھ آسن تہ شد مکلو یم چھ دشن کن ونان السلام علیکم ورحمت اللہ خوبر کن ونان السلام علیکم ورحمت اللہ وچھو عبادت بطنی اثر یت تھس پت وچھو ظاہری امیک پریکٹیکل یم چھ دشن کن یم مسلمان چھ یم چھ یمن ونان دپان چھک اس نشو سلامت نوائے تو مالی شر نوائے تو جوانی شر نوائے تہندس عزت تکلیف کپڑ دچھن کن پت پھیران کھوور کن دپان چھ اے کھوور کن روزن والو نوائے تو میانہ طرف مالی شر نہ تہندس مال شر نہ تہندی جان شر نہ تہندس عزت شر نبر کن چھ تم تیتھی آسا ونیو اس کر پان سوال یہ صفت یس ٹھوک اللہ تعالیٰ پنس مقدس کلامس مز امیک حتم حص تہ مے باسان اس سماجس مز لبنے اندر کن ونان السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ مگر نبر کن آسان اکھ اکہ زنگ ژٹان مول پراٹا دستار والا عزتس گندان اکھ اکس پتہ عزتس گندان اکھ اکس اللہ تعالیٰ کر رحم بے عزت کرنچ کوشش کر بدنام کرنچ کوشش کر یہ سون نبر کن ظاہر تمیک مطلب گو فیس از دا انڈیکس آف مائنڈ اچھ تیل اندر تی اسکیم از دیکھ اصلاح کرو بیتنی اصلاح پانس اس کس تزکیہ چھو اندر گو مرتے رب العالمین کران تعریف سیما ہم پی وجوہیم من اثر سجود چاہے انصار چھے چاہے مہاجر چھے مگر یم سات آخری ایام اس تم سات کرو خاص سو طبقہ اوسی کم بل انصار بسو انصارن متعلق وسیحت کرن وسیحت تکیزی تیم تیمن شیچ واتنا ابو بکر صدیقن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو اشی واریہ دو گمیت نبر نیر نسیت انصارن سمکھنس یم چی نبر کن ودان یم چی ودان نبر کن اس گئی نسو مجلس اتند کہن یس مجلس اس گسان اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ خاطر کرک وسیعت وسیعت شتا یاد نکز الفاظ وین پات کن آخ لفظ شو یہ فاقبلو من محسنہم اللہ اکبر یہ چھو یہ چھو لفظ یہ چھو مگر وسیعت اس مز فاقبلو من محسنہم یہ ہند احسان تھے جو یاد چرچ کر جو یہ ہندی رچ رک یہ ہندی رچ رک چرچ کر جو پرپگنڈا کرو یہ ہندی رچ رک تو کھار یہ یمو کارنام تم مدد تین شو کرمت تیوائیو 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 فاقبلو من محسنہم ایک وجہ توقعات اسی من انسارن سید محمد الرسول اللہ ہن نبیان اسی پچھین بیت پچھین بیت یہ کیا چھو یہ ہند اندرون کیا چھو یہ ہند بیرون کیا چھو صحابی اخوس واریہ غریب واریہ غریب واریہ غریب اخوس غریب مالی توروس زیرو مگر یا پر اسس بیاخ مسئلہ شکل صورت تی اسس نا کہیں امس یا وجد در خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم امس فرمو پیغمبر فرمونس نکاح کر جائے دبن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امسا اصل دبن اللہ سیتی کس از کر نکاح رسول اکرم چھس بوزا فرموس کیا ہے دبن تو ایم پائی چھو بچو زیرو لیولی پٹ اکنامیکلی مشن مالی حال کی کا دیم چیز ونی حض اس تامیو کتی کاما کریا شکل صورت کس بنیاد اس پٹ مگر سو اچھم نکی مے کن چھ لوک وچھان تہ تم چھ بیڑ کڑا ساری مبارک پروبون کن محمد رسول اللہ نبی رحمت اس قد پیٹ نظر پیٹ کر بس آواز ہری وسا اشار وما ینتکو ان الہوا ان ہوا الا باہی نبی اس چھ کیتھم نوی چیز ہاوان حضرت اللہ ساری مبارک پروبون کو فرموس بشتے انہ کھاندر کر دمن نظم بیا سید کس حض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ملائی بشتے ونا خاندر کر تری ملائی دمن بیا سید نظم بیا سید کہنی یا رسول اللہ پروش نیار گار زریا وایت آمچا آخر روایت یو ہی سوزک اکیس گار اس بیا آخر روایت پانے جد پیغام ہو سکتا دن ویا سن صحیح مگر الگر ایمیس فرمو فرمو از گس بسو از اچھ اکیس گار اس اللہ اکبر مگر سوشی انساری گار نیانی انساری صحابو مز یہ توقعات وچی وز توقعات وچی وز نبی اس کیا چیز میں دی من انساری صحابن متعلق بروس وچی وز
وابستگی وچھو آج رشتی وچھو آج محبت وچھو آج فرموت سے گئی جا انساری فلینی انساری صحابہ تور گئی جا آخ من جس پانین سلام بے من جس مین سلام بے دب جس من جم یارو چکران محمد الرسول اللہ سوشی ونن پنی کوری کر میں سید نکا اللہ اکبر یہ کس حض مانی یہ کیا ہے کہ بچوس پنی سپانہ سنان اج کس مانی یہ کات اس مانو ہی کات یہ انصاری صحابہ ہندس دروازہ پہ ٹھک ٹھک کرن علیک سلیک کرن صاحب مالکس کرن سلام دبن سلام سوز محمد الرسول اللہ صلی اللہ سلام او جواب واپس دبنس دیم کت ون نے چشے بچی تمیش سوشی دبن تمیس کر نکا میں سن یہ کوئی آسمان یہ چوشان اخ نظر امس کن بیا اخ نظر چھ دبن پنی گرواز لکھن دبنس نیبر کین روز اتھی روز یہ وقت گھرواج نے دبنا سما اچھ دیتمت پیغام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم سنس بھارس مس امس چھ کرن نکاح یہ چھ ونن سانی بچی سی یم چھ ہرتن گسا ما یہ کیا معاملہ یمن اسہ نہ پتہ سماجس مس کمی نظری چھ امس وچھان ہے بہ چھس تھاجی پایک صحابی یم چھ پان من کتھ کرا اما اسہ مانے پور نہ زی چھنہ کوہری تشنہ پرسن کوری ہز مرضی خلاف مہ کس گس کر زبردستی کوری گس گوڈ ساری مول کو ساری ولی ساری خاندر مگر مرضی کن سنس گس آسن کوری ہز تی گس مرضی آسن یہ دونوں چیز مول ساری پت گس ون چھ ٹھیک چھ ٹھیک باسان یتنا سنس مرضی خلاف وچو کران توے چھ ام ساتن نکاح آسن کرن توے چھ دبن گوڈ پچھو کوری گوڈ چھ مولی سب سوزان ام سنس مولس گلا زہیا پرچھس تمس یتنا تم سنس مرضی خلاف کرو منع کرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اوے چھ اسہ واریاہ حادثات آز وچھان چھ گژھان امہ پتہ فرمونس یم چھ کران پان ون کتھ اسہ مانے کور یم چھ یمے کتھ کران کوری بوس اللہ اکبر اے یم انصار ہن شور تہ کتھ تربیت یافت چھ اسہ اے یمن کتھ چھ اسہ تربیت کرم چھ یمن تہ اسہ چھ محمد رسول اللہ اسوہ حسنہ تہ اسہ چھ امس اتباع کرن کوری بوس امس چھ کرک نین اتریدون ان تردو علی رسول اللہ امرہ تی کیا نبی رحمت سندس فرمانس تم سندس حکمس اور یور کرن میانی مالیا میانی موجی پنن والدین تی کیا اور یور کرن تی کیا مسئلہ تی شوئی ایک پیٹھ مانا بوجو بشتونا ادفعونی الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ نبی ونو میسج کریو تی صلی اللہ علیہ وسلم توز قور جرج یوز بھاس لمیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینس حقس مز کری زا کرنی میں رب العالمین زائی زا کرنی میں محمد رسول اللہ زائی صلی اللہ علیہ وسلم بگسن زخت زائی مگر یلی نبی سن پیغام تو ٹھکرائیو دل چھ میں زائی گسنو کا احتمال بس بگسن زائی میں کریو محمد یاربی سوال صلی اللہ علیہ وسلم یلی کردار وچھ رسول اکرم صلی اللہ علیہ وسلم امیز کوری ہوند ہم کوری کسی کور نچھے بس پوس نچھے بس مال نچھے بہم جائے بس شکل صورت دن کین روی مبارک تل آسمان سکن محمد رسول اللہ یل نہ خاندر چھ یمن دون بچن یل کر ادی کر دعا اللهم صب الخير عليهم الخير صبا نبی جی من اندی خاطر ایم کوری بون میون دانی ربا ایم کوری چھری س چھری س ایم سیت نکا یوت کار کرک مت تولن سون بنک امامونی نبی سند یم کرخ پنی فضل سیت مالا مال پنی خور سیت بچن وچن خور خوبر وچن خور پت وچن خور پوت وچن خور سوچ کرخ بیاغ دا میانی ربا ولا تجعل عیشهما قدا زخمیین یہی دبرون کہ پریشن دا ڈاکر محمد رسول اللہ اے چھ کن سات کروڑ پتی گھرس مز کران پنی کوری خاندر مگر دوہی پریشن چھنا چھنا تای اس پتہ واری انجائن چھئی دس دوہی آسان سو ابو ونان آز کرہم یا آز کرہم یہ بابا سی زہر کھین اس پیٹ مگر دوہ چھ کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبان اے چھ میون سو صحابی یوز دین کس بنیاد اس پہ یمیس نکا چھو سس کران یمیس بچی سے مگر یہ کھا کور تکا چھا دین دار یم پیغمبر سن فرمان لانو پت کنن تیمیس یمیس چھوڑ تو چھنو چھو
کورنس راوی کرن بیان تو شب پتہ راوی کے چونے راوی دفن یہ دعا کر نبی رحمت صلی اللہ علیہ وسلم فقانت من اکثر الانصار نفقتا ومالا دبن اللہ تعالی ان کھولز فضل ایک برکت ایک دروازہ ایت واری ہن گران اس پالان یہ صحابی واری گھر پال پتیمی انصاری صحابہ یہ کورس اللہ تعالی ان نواز پنے فضل سے ونکن اس کے چدیت کور دتیت مال ایت نو تے دکو نت کھسنا افتابی بگوس یو حیران رات رات حیران گوس با اخوا کا وچت یہ دنیا ہسمس بش دماش رما بش سے یہ دنیا ہسمس بسان کینی چ اخرت تک کات تی گسی حیران مگر ٹائم چھ اس اجازت جمع ربنا تقبل منا انك انت السميع العليم واخر دعوانا الحمد لله رب العالمين بارك الله لنا ولكم في القران العظيم.